سو اے وی سمجھی کنو کہ اللہ تعالیٰ ایک نویں بندے کی زندگی دینا، جسلے بندہ ایہہ جے کسے حادثے سوں پہلے محفوظ رہنا، حادثہ ہونے سوں پہلے۔ ویسے لیک، میں ایک حساب لایا، اندھیرا چ نا، نڑا، یقین کر اتنا لائٹاں وی کالا ہی لگنا۔ 7400 روپے نا اے لیسی۔ میں پوڑیاں، میں پوڑیاں، میں چکر چکر چلنے میں گئی۔ اپر تھوڑی۔ حوصلہ، حوصلہ، حوصلہ بھائی، حوصلہ، حوصلہ۔ جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ دو بل۔ یہ کیسا جی؟ 12950 روپے۔ تے اے وی کوئی آئے۔ حصہ وی نہیں ہے، میں دیو۔ 700 روپے۔ 700۔ عطا زکات وجی میں آنا ہے، گڈی جان دے، ماویں دے پیچھے ٹرنے ٹرنے ایسی۔ میں پترو تساں تے میں گھر چھوڑی تھا، لیکن شامی موٹر سائیکل گھر ہی نا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لکھاں کروڑاں درود و سلام حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم پر تے انہاں نی آل پر۔ معزز ناظرین، تساں تکنے کشمیری بیٹھک تے میں تساں نا میزبان ثاقب نواز کشمیری۔ امید کرنا جی سارے دوست احباب، بھیناں بھرا اللہ تعالیٰ نے فضل کرم تے شکر نال ٹھیک ٹھاک ہوسو، خیر و عافیت نال ہوسو، تے اپنی جیڑی زندگی ہے او احسن انداز نال گزارنے پے ہوسو۔ تے ماشاءاللہ جناب، باہر دن ہے انتہائی خوبصورت، اس نی وجہ جناب بارش، ماشاءاللہ تبارک اللہ۔ بھینو تے بھراؤ، تساں کی پتہ ہے جسلے آزاد کشمیر وچ بارش ہونی ہے نا، اسپیشلی پلاکا بارش ہونی ہے، تے میں اتنا خوش ہونا جس نا کوئی حساب کتاب نہیں۔ یا باہر چڑیاں خوش ہونیاں تے یا اندر تساں نا بابا خوش ہونا۔ تو الحمدللہ راتی گزشتہ بہترین جی بارش ہوئی ہے، تے میں آخیا اج کمرے چ ولاگ شروع کراں، بعد تساں کی جلد سل دساں نا انشاءاللہ جلی تے۔ باقی بابا تساں تیار شیار ہوئی گیا جناب، تے اج گرے کلر نا سوٹ پا ساڈی فرمائش تے۔ ہور گلاں باتاں ہوسن، دیہاڑ بڑی لمبی ہون سی اج، کیونکہ میں جاگیا بہت لیٹ ہاں۔ یقین کرو کہ ماڑی اتنی لیٹ اکھ کھلی اج، کوئی حساب نہیں۔ سو جلنے آں نیچے، پہلے ناشتہ نوشتہ کرنے آں، لیکن اس تو پہلے ریکویسٹ ہے چینل سبسکرائب کری اوڑو، اگر فیس بک یوزر ہو تے ویڈیو کی لازمی شیئر کری اوڑو۔ راتی کمنٹ پر تھوڑا جہا رولا ہوئی گیا سی اتھے، اگر تساں پتہ ہوئے گزشتہ ویڈیو سو تکی ہوئے تے اس پر وی ڈسکس کرساں میں، لیکن اس تو پہلے welcome to the new vlog. ویلکم ہوئی گیا جی ساریاں کی نویں تے خوبصورت جے قسم نے ولاگ نے اندر۔ بابا تساں نا سدھے پہنچی آیا جناب کچن وچ، اور کچن وچ آئی تھنک تیاری ہوئی رہی ہے۔ یہ روٹی کس خوشی میں؟ لنچ۔ دیہاڑی نا کھانا۔ السلام علیکم سر، ٹھیک ہو؟ جی، خیریت سے؟ ٹھیک ہے۔ لنچ جلدی کر لیو۔ 12 ہو گئے سر۔ مطلب میں لیٹ ہاں تھوڑا جہا۔ چلو ٹھیک ہے، خیر، کسے نا لنچ، کسے نا بریک فاسٹ، کٹھے کچن وچ بڑو تے سارا کچھ کھائی گھنا۔ باقی آئی تھنک سو ماڑا انڈا ریڈی ہے۔ نہیں، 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 ضرورت نہیں ہے۔ یہ اس پہ کالا کالا کیا ڈالا؟ یہ کیا ڈالا ہوا ہے، بلیک بلیک؟ چلی فلیکس ہے۔ یار، بلیک پیپر ڈال دیتی تو چلے، ٹھیک ہے، یہ بھی چلے گا۔ بھینو تے بھراؤ، ناشتہ کرنا ہے، فٹافٹ ناشتہ کرتے، پھر باہر جلنا ہے، پھر تساں کی اگلی سٹوری سناساں انشاءاللہ۔ لیکن پہلے ناشتہ تو کری گھنا۔ تھینک یو سو مچ۔ باقی بھینو تے بھراؤ، آئی گیا تھوڑا ناشتہ، بریڈ، انڈا، چاہ تے نال بند شند، مطلب فروٹ کیک۔ تو تھینک یو سو مچ، عائشہ، یہ بہت ہیں۔ تو کرنا ہے ناشتہ، اس کے بعد ملنا ہے۔ الحمدللہ جی، ناشتہ آئی گیا بڑے زبردست جے قسم نا۔ تے باقی ہن گڈی شڈی سٹارٹ کرنے آں تے نکلنے آں باہر آلے پاسے۔ دیہاڑ دی تے ویسے وی گزری گئی ہے، لیکن جیڑی ادھی دیہاڑ رہنی ہے، اس نا استعمال تے کیتا جائے۔ جی، بارش آ گئی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جناب، اللہ تعالیٰ نے برکت نال اپنے سفر نا آغاز ہوئی گیا۔ تے جناب، کنیاں وی لہن لگی پئی، یعنی کہ بارش آ گئی ہے، پھر شفیع احمد۔ قبراں پر پہلے فاتحہ لانے آں نا، پھر تساں کی دسنے اگلی سٹوری کہ کدھر جلیا پاپا۔ الحمدللہ، اپنے خوبصورت جے سفر نا آغاز اس رحمت والی بارش وچ ہوئی گیا۔ بارش اگر تساں کی تھوڑی تھوڑی دسنی ہوئے نا، لہی رہی ہے سکرین پر، میں وائپر نہ چلانا، نہیں تے سکرین گندی ہوئی جاسی، تھوڑی ہور لہن دیو، پھر صاف کرساں۔ تے بھینو تے بھراؤ، تساں یاد ہویا تے میں رمضان سو بھی کوئی تھوڑے دھیاڑے پہلے، کوئی ہفتہ پہلے غالباً گڈی نا موبل آئل چینج کرایا سی۔ اس وجہ سے چینج کرایا سی کہ رمضان وچ کوئی کھجلائی نہ ہوئے، سفر بہوں کرساں، سو پرسکون سفر رہنا۔ الحمدللہ بہت سفر کیتے ہیں، اور گڈی جیڑی ہے میں چلائی اوڑی ہے، چیک کر سکنے ہو، 2200 تے آلموسٹ 32 کلومیٹر۔ انگلینڈ سے جیڑے بندے تکنے، آئی تھنک وہ اتھے مائل وچ کچھ حساب کتاب کرنے۔ 4 کلومیٹر نا 1 مائل ہونا، کچھ اس طرح نا ہونا۔ میں کمنٹ سیکشن وچ دسیا ہا، 4 کلومیٹر بعد 1 مائل بننا آ، یا 4.5 کلومیٹر بعد 1 مائل بننا آ، مکی اس نا صحیح پتہ نہیں ہے۔ سو اساں اتھے کلومیٹر دے حساب پر چلنے آں۔ ماڑی گڈی چلی گیا 2232 کلومیٹر۔ ویسے میں 2000 سو بعد چینج کرانا ہونا، کیونکہ میں سفر لمبے لمبے کرنا رہنا۔ جیڑے بندے کول کول پورے سفر کرنے، او وی مکی بہت سو کتنے ٹائم سو بعد چینج کرانے ہو۔ بعض بندے میں سنتا 3000 سو بعد کرانے، تے بعض میں سنتا 4000 سو بعد کرانے۔ لیکن چونکہ میں گڈی بڑی لاڈلی رکھی ہوئی ہے، حالی ماڑے تھوڑی اکھڑی اکھڑی جی رہنی ہے، وہ اگلا دا ایشو ہے، لیکن رکھی ہوئی تے میں بڑی لاڈلی ہے پھر بھی۔ سو جلنے آں ڈڈیال، تے اس نا موبل آئل چینج کرانے آں، تے اور تکنے چھوٹے موٹے کہڑے کم کاج ہونے ساڑے اج دی ڈیٹ وچ۔ پاپے السلام علیکم، کیا حال ہے؟ صحت طبیعت؟ عید مبارک گزشتہ۔ چلو نہیں مبارک دتی، میں دی ہوں۔ السلام علیکم۔ عیدی منگنے تو دتی ہے۔ کون، کون؟ میں دیساں۔ میں 100 100 روپے نوٹ اجے رکھے بجے وے۔ اساں 100 100 والے ہاں۔ ادھر کم از کم۔ ایک منٹ خال، ایک منٹ خال۔ اس نے نہ کہندے عیدی دینے واسطے۔ باہر دو کی اج۔ یہ جڑے ماڑے بننے سو چاہیے ہے نا، وہ عیدی ہے سمجھو۔ عیدی تے نہ دینے۔ آس امید دی گل ہی کوئی نہیں، تہاڈے لئی گل ہی ہے ساری۔ پاپا، دے چھڑے، ہور کتنی واری دیاں؟ لیکن تسی پوری گل بائی سی؟ میں پوری بائی سی۔ کل پوچھو اس نا بھائی آیا تے میں جرمانہ دیساں۔ بس ٹھیک ہے، بھینو تے بھراؤ، اے چلو چنگا ہویا، سویرے سویرے ایک پنچایت بی جے سی تے فیصلہ مکی جیسی گل ہے نا۔ بیو، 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 کرسی پر بیو، بیو۔ میں بیٹھا، تساں نہ بیٹھے۔ میں گھنٹہ ہوئی جانا۔ تھینک یو بابا۔ چلو، جزاک اللہ، جزاک اللہ۔ اور سناؤ، صحت طبیعت کیسی ہے؟ پیسے رکھو ٹیبل پر، ہتھا جی۔ اے نو قاعدہ پے نے۔ اے گنو کتنے جی، سو گنو۔ فیصلہ کرو ماڑا۔ سو گنو، گنو، گنو۔ گل کلیئر کرو۔ کھلو، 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 کھلو۔ صحیح کھلو، فیصلہ انصاف پر ہوسی۔ 3، 4، 5، 6، 7، 8، 9، 10۔ 10 50؟ 50۔ 50۔ یہ صرف 50 ہزار روپیہ، جبکہ انہاں کی بننا کتنا سی دینا کم از کم؟ 5 ہور دینا۔ 5 ہور دینا سی۔ لیکن پلاکا ٹری دا ہے، اساں 700-800 روپیہ ڈیزل چھوڑ دیساں۔ چلو، چھوڑی دیساں۔ ٹھیک ہے، باقی کیڑا دیسو؟ تے باہو نا منہ ہی اچھی تے بھائی جان لینا۔ باقی کیڑا دیسو؟ کس نے؟ باقی جے پیسے بقایا رہنے نا۔ سود۔ ہاں؟ سود آخو نا۔ استغفر اللہ، استغفر اللہ، استغفر اللہ۔ اپر کیاں لونے آ؟ تو کوئی جی کمٹمنٹ ہوئی سی انہاں نال، انہاں ایسے بزنس وچ پیسہ انویسٹ کرساں۔ پرافٹ جڑا ہویا، او ادھا ادھا کری کے۔ صحیح گل ہے جی؟ ٹھیک ہے، تم پرافٹ دیو نا ادھا ادھا۔ اور میں انہاں کولوں منگے بھی نہیں نا، آپوں آئے دینے۔ ٹھیک ہے۔ پھر تو میں آف دا کیمرہ معاملہ طے کرنے کی کوشش کرنا ہے۔ شکر میلہ ہوئی گیا۔ تے ہن سٹوری یہ ہے کہ انہاں دو جنے میں اچھو جلا ماڑا ڈڈیال تے نقاش صاحب آنے میں بزی ہے۔ اج او لبھی گئے نا، اسیں بھلی گئے ہو۔ نہ، ہے اچھو جلا۔ نہ، کئی تھوڑے جے کم ہے۔ ٹھیک ہے۔ ادھروں آئی جاؤ، یہ کھلی ہوئی ہے یار۔ وہ بھی کھلی جیسی، جس طرح دل کرو۔ اللہ نقاش صاحب، ادھر سے ایک پرسنل گل کرنی ہے۔ آن کیمرہ پرسنل گل کرنی ہے۔ یہ جڑے تو تھے نا، انہیں نہیں نا پتا میں کدھر گیا۔ یہ کوئی پتا ہے نا جی؟ تساں پتا ہے نا؟ تساں تو پتا نا؟ کدھر جلیا میں؟ انہیں کو نہ پتا۔ پھر جان دیو انہیں کہ شامی مڑ لائی جیسا پلاکا، کیا ٹینشن ہے؟ کئی تو شامی اچھے ہے نا۔ ختم ہے؟ ہاں۔ چلو انشاءاللہ شامی پلاکا ختم ہوئی ہے، چلو کوشش کرساں ٹائم پر اچھنے۔ بیو، بیو، بسم اللہ، بیٹھو، بیٹھو۔ شامی ختم ہے۔ ریکویسٹ ہے، 1:30 نال اس کی موڑی آنا، اساں ٹائم ہونا کتے نی روٹی بنے۔ تو میں نہیں چاہنا کہ یہ لیٹ ہوئی جائے۔ بس، بس، ٹھیک ہے۔ ہن ٹھیک ہے نا؟ ہن جلو۔ ہن بابو ڈڈیال۔ یہ کٹنی نہیں۔ نہیں سر، کیا؟ اے ہن جلو ڈڈیال۔ آ گیا جی اپنا پیارا ڈڈیال۔ اور جیسے ڈڈیال میں اس بھائی کی آندا نا، لینی لینی بارش کھلی گئی ہے، پتہ نہیں اس نی کیا وجہ، پر پھر بھی ڈڈیال سدا بہار شہر ہے جی۔ اللہ تعالیٰ شہر کی سلامت رکھے۔ سو پاپے سے ڈڈیال کیا کم ہے؟ میں یہ نکمے کم ہے دو ترے۔ چلو، انہاں نے نکمے کم مکانے، اس بعد اپنے کم کرساں۔ پہلے انہاں نے کم دا مکان۔ تسی گل بانا سا مکھیالیاں۔ ہاں، مکھیالیاں وہ بنیاں۔ مکھیالیاں تساں کی تے بیڑیاں تساں تے سارا بانے سو۔ میں گھر گیا نا، اے اے تے بیڑی۔ ہاں۔ دو دن ٹھیک سیٹ رہی سی۔ اس دا کوئی پتہ لگا، میں پتہ ہی کوئی لگا۔ ہر ایک کالج ہی لگیا تے میں کہا، "What happened to here?" تے کیا تے ایڈا بڑا چھالا چڑھیا۔ اللہ معاف کرے۔ چلو تے برو، گڈی وڈی پارک ہوئی گئی ہے۔ تے باقی پاپے تساں فون ٹھیک کرانا۔ ہاں۔ تساں فون ٹھیک کرانا ڈڈیال سوں۔ چلو۔ آئس پلازے لگے چلو۔ ویسے لیک، میں ایک حساب لایا، نیڑا چھ نا، نیڑا۔ یقین کر، اتنا لائٹاں بھی کالا ہی لگنا ہے۔ جے میں ایڈا کالا ہونا نا، پاپا، تساں نی پاگی انگلینڈ تے مکے تے نکال۔ یہ اصل پتہ کیا ہے، کمال ہونا سارا اے آئی افیکٹ نا، اس تو علاوہ فلٹر وغیرہ نا، یہ سارا کچھ اس نے وجہ سے۔ پاپا، ادھر مارے تک کنسلٹنٹ۔ پاپے، اور کوئی ساڈے لائق ہے؟ روٹی شوٹی میں نہیں کھوالی، میں بس ناشتہ کرتا ہاں۔ غلط گلاں کرنا، بہت غلط گلاں کرنا مڑا۔ میں تو بھرا، میں کھوالی اور سب مگر تو می بھوک لگی۔ جلنے آں، جلنے آں۔ پہلے کم مکانا ہونا، میں پھر کھانا کھانا ہونا ہے، ماڑا اصول ہے، سدھی تے صاف جی گل ہے۔ بھاویں کسے چنگے لگا، بھاویں کسے ماڑا لگا۔ پھر پہلے کم مکائی۔ انہاں نے فوناں نی بیٹری چینج کرانی سی، ہوئی گئی ہے۔ ہن جلنے آں، گڈی نا موبائل چینج کرانا، او کرانا ہے۔ اس تو بعد ایزی ہوساں، پھر بیساں، کھانا شانا کھاساں تے گپ شپ مارساں۔ جیڑا کم ہے نا، تھوڑا سٹریس ہونا بندے کی، یو نو، بزی لائف۔ بھینو تے بھراؤ، یا اللہ، یا اللہ، یا اللہ خیر۔ مچھی، مچھی۔ بچی گیا، بچی گیا۔ بھینو تے بھراؤ، آئی گئی ساڑی ورکشاپ۔ جلنے آں لاری نا موبائل چینج کرانا ہے تاکہ گڈی بھی سیٹ ہوئے نا، سارے معاملات یس ہونے چاہیے۔ کیا ہے نا جی؟ اوکے ہونے چاہیے۔ اوکے ہونے چاہیے۔ استاد شکیل۔ ثاقب بھائی نے کوئی تھوڑی جی ڈینٹنگ پینٹنگ کرانی ہے۔ وہ کدھر ہور کرائے گئے؟ کدھر ادھر کرانے پہ۔ ککھ نہیں، آواز اچھنی۔ فارغ۔ بھینو تے بھراؤ، میں گڈی لاؤ نا جتھے۔ اس کی پاپے انسپیکشن کرنی ہے چنگی جی۔ صحیح۔ کافی ٹائم ہو گیا اس بیچارے میں کم نہیں کرایا کوئی۔ ٹھیک ہے۔ تو جیڑا چھوٹا موٹا تھیا نا، کری اوڑو۔ بھینو تے بھراؤ، اے ہونے گڈی نے لیدر۔ جس طرح بندے نے بوٹاں نے یا سلیپراں نے تھلے سول ہونی نا، اے بھی سمجھی کہ اس نا یہ حساب ہونا۔ سو اس کو بھی ہم کرواتے ہیں چینج۔ بسم اللہ۔ الحمدللہ، الحمدللہ، ایک بار پھر بارش نا آغاز ہوئی گیا اور بہترین جی قسم نی بارش پھر شروع ہوئی گئی ہے۔ میں کل انہاں کول سوچا سنا کھلتا، میں سی بارش ہے تے بارش وچ کم نہیں ہونے لگا، لیکن اج میں پھر آیا تو ہوئی پھر بھی بارش ہی گئی ہے، پر کوئی مسئلہ نہیں، کھولی بیٹھے سارا کچھ، تو کم تو مکاسن ہے۔ ہاں جی ثاقب صاحب۔ می آنے نا ہے ایک نیٹ کوئی نہیں تساں نا، بلکہ ترے نیٹ کوئی نہیں۔ پھر میں او نیٹ لائی رہے تے می آنے اے تساں کی نیٹ کڑے لگنے، می دسو۔ گڈی، گڈی۔ اچھا، گڈی اے بونا ایکسپلین کرو نا۔ اچھا، پھر آنے نا ہے گوڈے نا نیٹ بھی کوئی نہیں۔ تے میں کہا کولڈ سے پھری ہے، میں نے گڈی کس طرح موڑی؟ میں درویش لوگ ہاں۔ سر اللہ وارث آ۔ تسی لنگھ جاؤ ساڈی خیر۔ تسی لنگھ جاؤ ساڈی خیر۔ بابے، ہن لائی رہے نے نا؟ اچھا، ہر واری یہ گل بانے نی، اگلی واری ایسا نہ پھر آسنے لتھا وا۔ تے لتھا۔ کیسا لوایا ہے؟ سر جی، تھوں کھلنے والے کچے علاقے چ نے۔ کچے علاقے چ میں سدھ گیا۔ او پاپا، اتھے آئی کچے کچے۔ علاقہ موڑ تھوڑے بڑے بڑے، لمبن تے اتنے بڑے بڑے۔ بھیناں تے بھراؤ، ویسے ٹائم ٹو ٹائم یہ چیزاں مینٹین کرانی چاہیے، نہیں تے پھر کسے جگہ پر بورڈ لگی سکنا جائے سال۔ ہمیشہ یہ گل بانا ہونا، کورٹ کچہری، ورکشاپ تے ہسپتال، جیڑا بندہ انہاں تریاں جگہ پر صبر کرنا اور پیسے ٹھیک ٹھاک انہاں دے نال جانا نا، کامیاب ہمیشہ وہی ہونا۔ سو اس بارشا چ بھی اتھے موجود ہاں اساں، اور گڈی نا سارا کم ہوئی گیا، بس الائنمنٹ تھوڑی بہت رہتی ہے اس کی۔ سو پھر الائنمنٹ کرانے آں تے پھر انشاءاللہ جلنے آں بھائی نیک ہوراں کی، جلنے آں پورے بازار، کچھ کھوالے پیالے انہاں کی۔ تے اس تو بعد پھر واپس جلساں انشاءاللہ، انشاءاللہ پلاک، لیکن اس تو پہلے گڈی نا کم یس ہونا چاہیے نا۔ ساڑے ٹور نا کوئی پتہ نہیں ہونا، کچھ ٹور پینڈنگ ہیں۔ سو ہوئی سکنا ٹور شروع ہوئی جائے۔ ویسے میں یہ دسیا آزاد کشمیر سارے جی بارشاں چلی رہی ہیں، پورے اپنے علاقے موسم ٹھیک ہے، سو اپنے علاقے جلنا پھر ایک باری چکر لائی چاں۔ بھینو تے بھراؤ، الحمدللہ گڈی آلے معاملات سارے ہوئی گئے۔ تو پیسے کون دتے نے؟ چھوڑو بابے، اساں تعلق آنا جی۔ ہاں، یہ بھی گل ہے، پیسے اساں ہر ٹائم لگے۔ سو بابے نیکی میں سو پرانے ڈرائیور ہو، تگڑے ڈرائیور ہو، کیا ہے بھائی؟ ہاں، بالکل۔ سو تساں جیڑا نا گڈی بہترین طریقے نال چلائی سکنے ہیں۔ باقی ہن ٹائم ہونا اس لے 3 بجے نا، تے اساں انتظار کرساں بجلی نا۔ سو تو ٹائم لگی جاسی، میں تو جلنا روٹی کھائی چھنے ہیں۔ بابے برات چاہیے، برات، بابے برات۔ بابے تساں بیاہ کدوں کرسو؟ میں؟ ہاں۔ کری نا ہن کتنی واری۔ بابے ایک واری اور میرا ایسا جن چڑھا ایک واری۔ بس دفع کرو جی، کیا دعا کرو تو جڑا اگلی تے تساں ایک اور کران لگے ہو۔ نہیں، نہیں، ساڑی یہ دعا ہے۔ باقی جلنا ڈڈیال تے کوئی بھوجن نا پربند کرنے ہیں۔ بھینو تے بھراؤ، سٹوری یہ ہے کہ بھوک لگی ہوئی سی، سیدھے آئی گئے کامران ہوٹل پر۔ میں تے دوئے پاپے منڈے۔ بابے، کھانا میں آرڈر کر رہا ہوں، دستی ہے۔ جیسے اچھنا میں اسے کھانا کھوانا پھر انشاءاللہ، ٹھیک ہے؟ تو کھانا اچھنا تو پھر سے دسنے کھانے کی کچھ آرڈر دیتا۔ آ گیا ساڑا کھانا، جس نے چ چکن جلفریزی، شاہی دال تے چوزا تے پالک۔ ماشاءاللہ۔ کھانا شانا کھائی کندا تے ہن ٹائم آئی گیا اعمال نامہ تکنے۔ اعمال نامہ۔ 700 روپیہ الائنمنٹ نا۔ پونے جاؤ۔ تے اے آئل نا تے لیدر بائے سن تے مزدوری ہے۔ 7400 روپے نا آئل ہے۔ میں پوڑیا، میں پوڑیا، میں چکر چکر چلنے میں گئی۔ اپر تھوڑی حوصلہ، حوصلہ، حوصلہ بھائی، حوصلہ، حوصلہ۔ اللہ خیر کرے۔ دار کے جلنے ہیں۔ دینے تے پیسے پھر بھی۔ یہ بھی تو دینے پیسے، چلو، بھینو بھراؤ، ویڈیو شیئر کرو تھوڑی جی، تے چلو کوئی چار پیسے تے ریکور کرنا۔ مہربانی۔ مہربانی لکھا ہے۔ سارا بھی ادھر۔ میرا تو مسکین والی شکل، منگنے والے شکل بھی منگنے والے، اس طرح کری اوڑے اس نے پوچھی۔ بھینو تے بھراؤ، اللہ نا لکھ لکھ شکر ہے، جیڑا ایک نیٹ پر بھی میں اتنے علاقے گچھی مڑی آیا۔ پتہ نہیں نیٹ کس طرح کھلی جانا، ہر واری می سمجھ نہیں لگنی، پر نیٹ کھلی جانا۔ سو اے بھی سمجھی گنو کہ اللہ تعالیٰ ایک نویں بندے کی زندگی دینا، جیڑا بندہ یہ کسے حادثے سوں پہلے محفوظ رہنا، حادثہ ہونے سوں پہلے۔ سو الحمدللہ، اللہ تعالیٰ نا ہر حال وچ بندے کی شکر ادا کرنا چاہیے۔ کیا حال ہے بابے؟ یہ گل ہے۔ صدقہ دینا چاہیے، صدقہ بلاؤں مصیبتوں کو ٹالتا ہے۔ ماشاءاللہ۔ ورکشاپ ہے نہیں، چاہ نا بھی بھینو تے بھراؤ اپنا ہی سواد ہے۔ بندہ اتنے پیسے خرچ کرا تو اس بعد چاہ نا کپ پینا نا تو بندہ سوچنا کہ شاید اس جی پیسے وصول، لیکن ایسا ہوتا نہیں ہے۔ گاڑیاں اگر روڈ پہ چلتی ہیں تو ان کے کام بھی کھلتے ہیں اور آپ کو بل بھی دینا پڑتا ہے۔ باقی چاہ انجوائے کرنے آں، بارش انجوائے کرنے آں، پھر جلنے آں گھر انشاءاللہ۔ اور سوچنے اس نو ہی کہا پاپے کی، اتھوں کی کیا جلد ایکسپلین کرتا انشاءاللہ۔ یہ کس طرح گڈی چلانا یار؟ بھینو تے بھراؤ، استاد شکیل ہوراں کے رستے ہی لایا، ہن واپس پلاکا جائی رہے ہیں، تے یقین کرو ہے کہ اتنی موسلا دھار بارش شروع ہوئی گئی ہے جس نا کوئی اندازہ نہیں۔ سو چلو، مٹھے مٹھے جلنے اساں وی پلاکا۔ بھینو تے بھراؤ، پلاکا پہنچی آئے ہیں۔ تے انیک بھائی، thank you so much for your time, love and support, big love تے بگ ریسپیکٹ۔ احسن سلیمان صاحب سے خصوصی سلام دینا۔ وعلیکم السلام۔ تے ملاقات کرنے لگے جانے سے پنڈی جساں انشاءاللہ تمہاں نال ملاقات۔ انشاءاللہ، ضرور، ضرور۔ ٹھیک ہے۔ باقی بھینو تے بھراؤ، 4 بج کے 45 منٹ اور لیٹس گو ہوم۔ بھینو تے بھراؤ، بارش وچ، بارش، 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 بارش۔ پتہ نہیں اس نی کیا وجہ، میں جلے وی گھر اچھنا نا، اس گیٹا کولوں اتھا پہنچنے پہنچنے میں سارا سجی جانا۔ حالانکہ فاصلہ کتنا کہ ہے؟ دو قدم وی نہیں ہے۔ پر چلو، بارش بھی اچھی ہے، کدے کدرے ہونی ہے، ہن اگے بارشاں کی ترساں اساں۔ سر جی، جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ دو بل۔ یہ کیسا جی؟ 12,950 روپیے۔ تے اے وی کوئی آئے۔ اے ساوے نہیں ہے، میں دیو۔ 700 روپے۔ 700۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اے ایک بل تے چھوڑ دے بھی چھوڑو نا۔ ٹھیک ہے۔ ایک تساں چھوڑو۔ میں بھری گیا سو۔ موڑی تے پھر میں دو دی اور سن ہوئی سکنا۔ الحمدللہ، ثم الحمدللہ، بارش کھلی گئی ہے اور موسم اتنا پیارا ہوئی گیا۔ بھینو تے بھراؤ، میں تساں کی کیا باں، میں کیا باں کیا ہے؟ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیف حال یا حبیبی؟ ہم ٹھیک ہیں، آپ کیسے ہیں؟ ہم بھی ٹھیک ہے، آپ کدھر گھوم رہے ہیں؟ اب لیٹ ہو گئے، سوری۔ السلام علیکم، کیف حال یا حبیبی؟ آج والا گیا، آج والا گیا۔ اللہ، کدھر آئے ہو، کدھر آئے ہو شام کو؟ ہم اس لیے آئے ہیں، ایک دعوت ہے، آپ کو لینے کے لیے۔ ٹھیک ہے، تو مجھے پیدل کیسے لے کے چلو گے؟ پیدل نہیں، آپ ہمیں اٹھا کے لے کے جاؤ گے نا۔ یعنی کہ مجھے لینے کے لیے آپ لوگ آئے اور آپ کو اٹھا کے میں لے کے چلوں گا گاڑی پہ۔ تو مجھے کیا فائدہ ہوا پھر؟ چلو، اپنے ٹیب لے کے آؤ، پھر چلتے ہیں۔ بھین تے بھراؤ، اج دعوت سی، سو راشد صاحب نے گھر، حمزہ صاحب نے الوداعی دعوت۔ سو او سارے انوائٹڈ ساں، اپنی فیملی ساری۔ سو پھر جلے ہن راشد صاحب نے گھر، لیکن پہلے گڈی شڈی سٹارٹ کرساں، ٹاکی ٹوکی ماراں، اج تے کم کری تے آیا ہوں نا۔ کیا ہوا؟ کدھر گئے ہو؟ کدھر گئے؟ کدھر؟ میری باڑی بھیگ گئی ہے۔ او یار، مامی کو بیٹھنے تو دے۔ عطا زکا وجی میں آنا ہے، گڈی جان دے، مامی کو پیچھے ٹرنے ٹرنی ایسی۔ میں پترو تساں تے میں گھر چھوڑی ایسا، لیکن شامی موٹر سائیکل گھر ہی نا۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ او چپ ہو جاؤ، خاموش، خاموش۔ مامی، مامی تمہاری میری بےعزتی کریں گی، ہاں؟ ماما، آپ کے اوپر بندوق تان دی گئی ہے۔ بیگم صاحبہ، اصل میں ادھر نا بہت زیادہ پانی تھا، تو میں نے کہا یہ خشک روڈ ہے یہاں پہ۔ تو میں پیدل چل کے آؤں وہاں سے، اس لیے۔ ہاں، پیدل چلتے ہیں، تھوڑی ایکسرسائز ہو جاتی ہے۔ باقی بھینو تے بھراؤ، ماشاءاللہ، موسٹ بیوٹیفل ویو ایور۔ سو الحمدللہ، ثم الحمدللہ، ماشاءاللہ، تبارک اللہ۔ میں نا کیا ہی بات ہے، اس خوبصورت نظارے واسطے ایک باری ماشاءاللہ تے بننا نا۔ آ گیا جی شمائل اینڈ کمپنی نا کار۔ So let's park and let's go to Rashid's house.